اسلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. تيرا باپ آيا. اميد آ بابا شاهه ماڻهو سڀ تيار هوندو ڪهڙا من مستين ۾ هوندو سيارو اسان کي سٽي ڇڏيو آ بابا رلي مان نٿو ڪڍن ڏي اهو ڳالهه ٻيو آ پر اڄ مان ڳالهه ڪندم سياري سياري جو نه آهي ڳالهه اڄ ڳالهه آ شاعري جو بابا شاعري جا پر ٻه ٽي قسم آهن اسان کي ته نه آهي خبر ڏاڏو مرام مرحوم ڳالهه ڪندو هو ته پر شاعري جا ٻه ٽي قسم آهن اسان اڄ ڪلهه ٻه قسم ڏٺا آهن بابا هڪڙو ته دل کي وڻندو آهي شاعري معنيٰ باقاعدي ڳوڙها وهندا آهن اکين مان ۽ هڪڙو وري اهڙو شاعري هوندو آهي اسان جي معنيٰ دل مان نه باقاعدي هٿن مان ڳوڙها وهندا آهن ته هن کي وٺي ڪري معنيٰ سٽيون هتي اهو شاعري خود پريشان هوندو آهي ته مونکي ڪير وٺي ٿو اچي اهڙو شاعري ٿا ڪن بابا خدا جو ڪو مار پين الائي ڪهڙا ڪهڙا شاعر الائي ڪهڙا مطلب ڇڏيو هن ڳالهه کي هلون ٿا بس ويڊيو ڏي ڏسونس ٿا ڀلا ڪهڙا. توسان ملڻ کان روڪن ٿا هو جتان گذران ٿو ٽوڪن ٿا هو. او ڀائي پراون نياڻين ۾ اکيون وجهندا ته معنيٰ اڳلا ته روڪيندا نه باقي توکي هار وجهائي معنيٰ ڪو گهر ويهاريندا ڇا نه نه گهر وٺي هلن ڇا توکي يار صفا ڪو معنيٰ بيغرت سمجهندو آ ڇا ماڻهن کي تان نه نه ڇا ڪندا ڏنڊا نه هڻندا باقي توکي معنيٰ ائين ميندي هڻي هار هڻي هل بابا اسان جي گهر ويهه هلي خدا کي مڃ ڪو شاعري ڪو ڀلو کي هتي شاعري ڀلو کيو ڪنو نه کيو معنيٰ پاڻ سمجهو ٿا ان ڳالهه. منهنجي سهري کي ڪو سمجهائي وٺيون ٿو وڃي ٻار يان سي. وو با هن جي ڏينهن معنيٰ شاعري جي حساب سان مان کي لڳي ٿو هن جو معنيٰ ڪو سهرو نٿو وٺيو وڃيس ٻار ڪو معنيٰ ٻيو ٿو وٺيو وڃيس هاڻ مان نه چوندم وري چڙي پوندو وري ڪمينٽ ۾ ڪو چوندو وري واهيات ڳالهيون ٿو ڪري تون هتي پر معنيٰ مان جو هڪڙو حساب ڪتاب سان لڳي ٿو نه جهڙي حساب سان هن لکيو آهي نه مان کي لڳي ٿو ته ائين نه آهي سهرو آهي ئي نه هن ڳالهه کي ڪک رکيا آهن ڳالهه اصلي ٻيو ته مان کي ته ائين ٿو لڳي پوء هاڻي وڌيڪ توهان جو مرضي ته. اسان سان ڦٽائڻ جي عمر نه ٿي، نڪرين ٿو اڃا گهران خرچي وٺي. يار ان ڳالهه ۾ ڪهڙو شاعري ڪهڙو ٿا ڪيو انهي ڳالهه ۾ به شاعري آ معنيٰ هو پنهنجي گهران پئسا نه وٺي نه باقي ڇا اتي ٻاهر ويهي ڪنهن جو لونڊو ٿي پئسا وٺي ڇا ڀلا پنهنجو ڀلو ٿو ڪري، پنهنجي ماء پيء کان ٿو وٺي، ڪو ٻئي ڪنهن کان ته نٿو وٺي نه بابا، گهران وٺندو نه ٻيو ڪٿان وٺندو، اسان ته سڀ گهران وٺندا آهيون، پوء الائي ٻيو ڪو ڪٿان وٺندو آهي اهو اسان کي خبر ناهي، نه چونداسون اسان پر غلط ڳالهه آهي اهو ته منهنجي حساب سان غلط ڳالهه آهي، پوء هاڻي وڌيڪ الله هدايت ڏيندو با توکي به. ماڻهو مارائيندي، خون ڪرائيندي، ڳوٺ سڄي کي تون باهيون ڏيارائيندي. او با اهو ڪٿان جو شرافت آ معنيٰ ڇوڪري نٿو ڳالهائي ڄن ڇوڪري جي مسئلي ۾ سڄي ڳوٺ کي وتندا باهيون ڏيندا هنن غريبن بابا ڳوٺ وارن تان جو ڪهڙو ڏوهه ڪيو نه نه ڳوٺ وارن کي ڪهڙي خبر ته پاسي واري ڇوڪري جو ڪارو منهن لڳل آ نه نه ڀڙوت ڪن جا ڀلا ڳوٺ وارا وري سڄي ڳوٺ کي وتندا باهيون ڏيندا عجيب ڳالهه آ يار پاڻ کي ته هتي ڏاڍو ڪاوڙ آيو پر هاڻ ڇڏي وري چوندا تنهنجو ڪهڙو گهران ٿو وڃي پر اسان کي ٿورو اچي ٿو ڪاوڙ ٿيو اچي هو غريب پنهنجو هر ڪو ڌنڌو ڌاڙي ڪري ٿو ڳوٺ ۾ انهن کي ڪهڙو خبر ته ڪو ڇا آهي. پنهنجائپ جو جن کي خيال ناهي، خير اها وڏي ڳالهه ناهي. تن جي زهر ڪندس ماني، تن جي زهر ڪندس ماني. او بادشاهه مان توکي صلاح ڏيان ڇا ڪر هي روزي کي ڇڏ ماني کي ڇڏ ماني کي زهر نه وجهه تون بابا هنن جو ڪو کارو ٻارو خراب ڪري ڇڏ ڪوئي ڊش ڦرائي ڇڏين ڪو بجلي تار ٻار ڪٽي ڇڏين، ڪو اهڙو ڪو نقصان ڪرين جنهن سان معنيٰ ان تي فرق به پئي. اهو نه ڪر بابا ڪهڙو شاعري ٿا ڪيو يار خدا جو قسم آ مان ته چوان ٿو پر مانيء ۾ زهر ڏيندؤ اهو ماڻهو آ ڪتو آ ڇا آهي جو معنيٰ مانين ۾ زهر ڏيندؤ سڌو گولي هڻي ماري ڇڏيوس ڀلا ڪهڙو شاعري ٿا ڪيو. هڪڙا چوندا آهن ته دبئي مان وارا شاعري آهن، دبئي وارا وري اهو پنهنجو پرديسي حساب سان پنهنجو سور سوڙيندا آهن. هي وري ويچارا هتي جيل جا ڪي الائي ڪي شاعر آهن الائي ڇا، سدائين رڳو بندوقن جون ڳالهيون، گولين جون ڳالهيون، زهرن جون ڳالهيون، لاش رولي ويندو مانء رڻ ۾ الائي ڇا جو ڇا جو بابا سوچ ماڻهن جو ڪم نٿو ڪري، الائي ڪو ٻيو ڪو لفظ نٿو ملي، الائي ڇا آهي ۽ مان کي ته هي سڀ شاعري ڪا لونڊي بازن جي ٿي لڳي، ڪو رن وارو ته ڪو هن ۾ خيال ئي ناهي بابا. الائي ڇا جي ڪري چتا لڳا پيا آهيو سڀ. هاڻ جيڪو آخري ويڊيو آهي مان ان تي اڃا گهڻو ڳالهائيندم. ان ۾ ان جو ڪنفيوشن وڏو آهي مان کي خبر نٿو پئي پر ٿورو هلو ٿا اهو ٿورو توهان کي ديدار ڪرايان ٿو. رات منهنجو يار سان ٺاهه ٿي ويو. او با مان کي پهرين ڳالهه ته اهو پريشان ڪيو ته اهو ڪهڙو ٺاهه آهي جيڪو ڏينهن جو نٿو ٿي سگهي معنيٰ رات جو ٿيو آهي. پهريون منهنجو اهو هڪڙو معنيٰ ڪنفيوشن آهي جيڪو دماغ ۾ هڪڙو اهو هاڻ وري توهان کي ٻيو ٿو ٻڌايان. ٿي ويو منهنجو ٺاهه ٿي ويو منهنجو ٺاهه ٿي ويو اوهو آها. ٿئي ٿو نٿو ٿئي توهان کي به ڪنفيوشن ته ٿئي ٿو نه ته معنيٰ اهو ڇا آهي نه نه اهو ڪو ڇورو ڳائي ها نه خدا جو قسم آ پورو سنڌ ائين سراپا احتجاج هجي ها ڇوري کي وٺي ٻه ٽي سونٽيون ٻوٽيون هڻي پادر کڻي معنيٰ اهڙو حالت ڪنس ها پر ڇا آهي جو ڳاتو نياڻين آ مان به نٿو ڳالهائي سگهان. پر ٿورو ويڊيو جي حساب سان معنيٰ ٻڌون پيا نه ته جيڪو ويڊيو جو تاثر ٿو اچي معنيٰ دماغ تي اسان جو اڳي گندو ذهن آهي نه گندو ذهن پوء گندي ذهن ۾ اهڙا ڳالهيون ويهاريندا نه پوء ته فلم ٺهي ٿو وڃي اسان جي دماغ ۾ خدا جو قسم پورو فلم آهي هاڻي معنيٰ هڪڙو ڳالهه ته اهو ٿيو ته بابا رات جو ٺاهه ٿي ويو ڇو ته ڏينهن جو نٿو ٿي سگهي نه معنيٰ رات جو هاڻي عجيب ڳالهه آهي رات جو اهو ڪيئن ٿو ٿئي معنيٰ اهو اسان کي نٿو سمجهه ۾ اچي وڌيڪ تان سڀ خبر آهي کلو ٿا تان سياڻا آهيو سڀ مانکي خبر آهي ۽ وري جيڪو آهي ته جيڪو عجيب آواز ٿو اچي اهو ڪهڙو آواز آهي ٿورو بيهجو اهو اهو آواز ٻڌو. بادشاهه ڪلام جا لفظ جي ته خبر نه آهي پر جيڪو اهو آخري لفظ آهي نه اهو اتي گهڻن کي پگهرائي ٿو ڇڏي قسم آهي خدا جو مان کي ته نه پگهرايو اٿس ڇو ته مان هڪڙو ڳالهه ٿو ڪيان معنيٰ ٿورو گهڻو ته اسان کي به فرق پئي ٿو پر اهو معنيٰ گهڻن کي پگهرائي ٿو اعتبار ڪندو هتي مان هتي هتي ئي ڏٺو مان هڪڙو همراهه هو صفا پگهريو پيو هو بي ڏيکاريان مان توهان کي اهو. سڀ مون تي پيا کلن او آها. سو ويڊيو ختم ٿا ڪيون منهنجا بادشاهه ويڊيو ختم ٿا ڪيون ۽ هڪ ٻه ٽي لفظ آهن مان چيو ڇوڪرو هي ضد ڪئي بيٺو آهي مان ڳائيندم ڳائيندم مان چيو تون ڳاء ڀلا ڏس ڪارو منهن ڪر اهو به ٻڌجو. واهيات ماڻهو واهيات گانا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا واهيات ماڻهو واهيات ڳائڻا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا هي حال دل جو مان ڪيئن ٻڌايان هي حال دل جو مان ڪيئن ٻڌايان سڙي ٿو دل مان نڪرن ٿا باهيون واهيات ماڻهو واهيات گانا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا واهيات ماڻهو واهيات ڳائڻا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا.